خیر جان آرٹ اکیڈمی گوادر بزام میں مدام جود امیشن کہ ما مالوکا گیشا چگیش وتی ازما گوں دلگوش بکنے ہمیں اوستا سید آشمی اکیڈمی گوادرہ مارا ذمہ واری داتا کہ ماں سید بتنے روچے درگتا چیزیں جوڑ بکنے گڑا ماں نیش تو جیڑے کہ ماں چی پیش بکنے ماں مانگی شتے میں ایالا اچ آہگا نہاد یک وادے مارا گمان بھی کہ سید و استن سید نمیرانن گڑا چیا ما سیداگو دیوانے مکنے بیایت ما شما درست واجہ سید ظہور شاہ آشمیہ وتی ای دیوانے تہا وشت کنے درستان پیش واجہ میں ہولی جو سٹیشن گونتو کہ بلوچ راج باروا یہ گوشت بھی کہ ای چا عربان سے آدھی داری لاتی گوشت ہندوستانی قومیں لاتی گوشت آرین قومیں وجہ تئی ایالا بلوچ کائن اچا کجاہت کا بجنند کے لجیگ وتی بندرو بیہے بیلے گوشے تازی وتا بیلے دگا تاتار بیا بند کمر زانا کنا گونترا دیوان تی بے ہو بنو بندرا گشینا پا گشوار بے شیز چو سولا تی پادت کگ ما وارزم سیستان تہی بونگش بندر دلا ساسار ای بے بنے باوستے نہیں گواچنے راستے شاہ نام ہے تاج بخشو یلیں رستما گیرار دومی مزن لڑ بوجا گو ہم سنتیں راجاں ہرکاں زرے رو برکتا البا تہی بوجار وجہ بلوچ راج دلیر و زامجنیا مشہورن مرچی زوال آماچن زاندکار گوشن عروج و زوال یک ارتقائی سائیکلے میں قوما عروج روچ شپ دستگن کہ مرچی زوال دیم پانے باریک امک راجا جہانگیری دستگ باریک تہی راجے یلیں کورش ڈاہار پا گواچنی ایران شہن شاہی بنلاد 25 سالنت کے ایرکر تک مڑادار چا ملیں مزن کورشا دان داریوشا سہمی 30 سال و 200 سال تہی راج جہاندار وجہ تئی حیالہ اقامنش خیبی تک اکا منش یا آمنش یا شرمنش یکن ٹھکے پا بلوچ راجا مزن منگہو نامدار دا آمنش سرکارتاں حیران زمینے پا بیریں بلوچ راجا نہ حقل نہ بیہار وجہ گوڑا اما دورا بلوچانی سلطنت سیمسر دان کجا بیتگن چا باہ بلو سندھ کہ بلا دان روس بدرنگا تی زام زہار بیم بہار بور کٹکار وجہ ہمیں ڈیہو دمگا بلوچان دا چنتوادا آکمی کتا او پدا چطور چا آہاں پچ گرگ بیتگن چا کورشا رند ننگریں داریوش بزرگا سمسر تہی شاہ بیتیں انگت دہتگنت شاہار 30 سال و 2 قرن سرجمو داریوش سیومت پادت ما صوبیں زراں اسکندر آچار داریوش ام اسکندر توپان دپا کب گو باجوو گو چھنواں بت لے پگو پتار وجہ اسکندرا چے رن میں بلوچانی دین تیرے روچ چون و چطور گوستگن ہم نشان رند ماں حیران زمینہ ہر ٹک کے شہنشاہ پا بلوچ کے نگو قصدار سک سرپدو اے سک سریں سک میریں رہجا شنگزی سما رین تگنت
طوفان و مزن آر دور دور نوشروان کے وطا حادل نامت دردوار پا کیا بتگ او پا کئے بدیں ہونوار سوب کرد انوشوانا گوں کرداراں گرازی عادل وتی رہجے پا بلوچ رسترو بدکار وجہ مارا اے بگوش کہ نوشیروان ظلم آماچیں بلوچ گوڑا کجا شتن آباد بیتا باز ٹکا چا بے وسیع نروم بینت وتی انکین گیشتر مزن آن وادہاں بستند وتی بار چا رستریں بدباج بریہ ہیمنیں شہراں باہینت بزیں دیوانا گلو شادہیں شاہکار گڈی امے لڈ بوجا گوشنت میر جلالان بھتپا گلیں مکران و پارو آسانا رہوار چا میریں جلالانے کٹم داہنے کماشاں جوانے سرو جوان پشپدت میر شیخ کے شرکار چا شیخا رن چا کرے نام پرشتما ملکاں سی بی و کلات ترسیں راج بورانی واگدار میر چاکر خان رند کے بلوچانی میر گشبید یک سردار بھی تک میں قوما انگتا فیوڈلزم میں بزاں سرداری نظام پوشاک چوتی گورا نکش تک وجہ تئی چما اے شر نظام سرداری شر و بداں ملکاں وتی پاریز چے کیچ چے سرباز چے بمبور چے لاشار بے سردریں راج واجہاں آری پی بہا کت زر بندگیں راجے تہی زر بندگیں راجدار گورم تہی گجن آدروہیں کوشی گنا دوشی زار پا میہیں گوالا چے ڈکار چے تردار بلوچی لفظاں کے تہا وجہ تو ملا پازل کچا کی شیند کنے چا بونگشا دا آسرا ارباریگو دوہرے پازل ما گہیں لچا گوشاں کاروان سالار بے جیڑہا شاہانی شہنت لچا گوشانی بے شبو او بے شک و گمان منو مجومبار یک گالیے نیل بومیں ذرا بے وسنت سسا ار گالیے گشوارا دگا دفترے پکا پازل کے گہو منگہو بے دروریں روچن ساڑایاں گلیں لچا گوشاں ماہن تو استار گوں پازلے گالاں گہیں گلباگ تی لچا بے پازلا چو گیدگو چو بون چو پتار وجہ میں لفظاں کے تہا پازل وڑیں شاہ لچا کار و تئی وڑیں زبان زان امس گوڑا پرچا میں زبانہ دیمروی نہ کتگ تئی راہجو زبان اردو شتنت زہر وڈالاں پا بنگو پا بنگانی گلاں کرتگنت بیگار بنگاں ترا انگرتگ گوں گپسگو وقگ زردارن تو بدکارن او سردارن تو سرکار انی میڈیا دورن اے دورا ہم پشتا پشکپتگیں مارا چیکنگ لوٹید نوک درگتے پر ہتکگ پتئی رہجو زبانا بے پتیا ہنگار او بے امدلو جتکار دشمن پتئی راج و زبان اگربو پہرند تو بے وطیں دینداریے امروز تہی دینکار وجہ باز کسے گشگن امروز گپا مکپ گارو گمسار بے اے راستن امروزہ مڈوبار کے را دربرند پتو گوش گر چمے ہمروزہ نبیت شرطریں پنتار دل وارگے کے لاہگریں روچاں ترا گپتگ روچ لاہگریں اولاکنت پنیکی اشاں ساٹھار ایر دیگوں درداں نیم شپے بے ترکو تواریں بلکہ بیبیت ایناریں دلے گل زمین گلزار ار چیزیا شر رنگیو برہداریے مانند
شررنگی و برہداری تیاری فیں کردار وجہ ماتی شاعری باروا لاتی جز ترا گرے کہ اما وادی لاتی شاعرہ ہمیں گشتگ سید ایو گانے و بیمانائی لفظاں کمائی وہ ہمیشہ شعر مشید گرے کے تہی گپ سگے پسو من ندا تگ من کاروان سردار تو گپ سوک بے گپ سار گپتار زرہمبار منی گالانی نکانے سے شر دو ٹانٹار تہی لچہے پاسار نا سرجم واہگانی درنگازی موہ برسید چی گوشے بے واہگا بے زندو سما کنترا زندہ گل واہگے ایرجیگ مدام زندگو سہدار وام کرتگیں صد زند نمیران منا گوں بانوریے نیم بیلے بدل زورو پدا بیار وجہ تو گالے مانا و تشریح چونو چپے میشے بے گالا نبت گپت نبت کرد گالنت کے گپتار بند کردار گال نام منی نام تہی نام ادائے بے گالا منو تو او خدا وند مجانگار وجہ تئی حیالا تو اتی کتگیں کارو گالو گپتارا دا استین دورا نمیرانو ابدمانے آریپیں کتابانی قلم نستگ مروچی دفتر منی شاہزانتیے تاہید و ورے آر کورم منی ہنگرتگیں یک دانکیے سربرانس گل باغ گہیں زند گلیں گالیے چمدار داریوش دوار جا کجند کوروش گوں کہیباں گو مجتی گالاں وتی من مجتی پادار انچو گوشن شاعری ارزانے کارے نین و تئی شاعری دروشم سبحان اللہ وجہ مارا اے بگوش تو اتی بیدرور شعر چون و چطور پر بستگا بانوری پر بندت او سالوں کی سمارت دستوں کو جوکاں منی گال پروریں داتار گوں پرشتگا ہیر دینت پم منی زردہ سرحال اما راہ در برے نیکیں منی گپتار بے جان و درنگازاں من شور گپتگیں گالاں اونا جشگے زورتگو سورن دلے الکار گڑسرا تئی نام امرا مدام دگے یک نامے کے گرگ بھی بسا سید آنول وتی آنول باروا تو چی گوشے چاہانولے ساڑایاں اشارات بیان کت پر بوتن پری اور چاہاوندہ گلگدار چو دریں کتابہ دویں دستانی دلاحت ہر ونتگیں گالے پا حدب ونت دو صد بار پا دانکیے اومانا سورت لنٹے کنکے صد کن کے بے کنچ کن کے بے تیجار بسکن سید توبہ بکن توبہ بسکن سید توبہ بکن توبہ آوندے گلا مٹ مکان جوریں دپا دار اے دعائیں جستانی پسو سیدہ ماوتی کتاب گسد گوارا داتگن ما اے جہدہ چکدہ صوبین بیتگن شما مارا گوشت کنے